الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪي مسائل اور ان ڪال گروپ ۾ سوال آيو آهي ته رجب جي مهيني ۾ عمري جو ثواب ۽ فضيلت ڪهڙو آهي؟ عمرو هڪڙي اهم عبادت آهي واطم الحج والعمرة لله حج ۽ عمرو الله تعالي جي رضا خاطر ڪيو. حڪم عمرو ڪري جو جنهن وٽ استطاعت ۽ طاقت آهي اهو عمرو ڪيئي، الله جي گهر جي زيارت ڪيئي، طواف ڪيئي، الله جي گهر ۾ نماز بيت الله ۾ پڙهي، حرمين شريفين جي زيارت ڪيئي بهتر آهي. پڻ خاص رجب جي مهيني ۾ ڪوئي فضيلت وارد ناهي. حتيٰ ڪه ماء عائشه رضي الله تعالٰي عنها جي روايت صحيح بخاري ۾ موجود آهي. ماء عائشه فرمائين ٿا ته رجب جي مهيني ۾ نبي صلي الله عليه وسلم عمرو جو ناهي ڪيو. رجب جي مهيني ۾ ڪوئي فضيلت ناهي عمري جي اني رجب جي مهيني ۾ نبي صلي الله عليه وسلم جو عمرو ثابت پڻ ناهي. اڇا رجب جي مهيني ۾ ڪورو معراج ٿي آهي جي هي سڄو الڳ ٽاپڪ آهي اسراء اني معراج پڻ معراج جي تاريخ، مهينو، ورهيه مڻي ۾ اختلاف آهي، لهٰذا ڪوئي پڻ ثابت اني صاف واضح دليل يقيني طور پر نٿي ملي جي رجب جي مهيني ۾ معراج ٿي وي، لهٰذا معراج الڳ ٽاپڪ آهي اني رجب جي مهيني ۾ ٿي آهي ڪي ناهي ٿي تنهن جي باري ۾ اختلاف آهي. وڌاري هي ملي ٿو ته ڪوئي فڪس تاريخ ج ناهي، مهينو فڪس ناهي، الله تعالي ڪنهن کي ڏسي ناهي، نبي صلي الله عليه وسلم ڪنهن کي ڏسيو ج ناهي ۽ اهي صحابه ڪرام ڳالهيات ج نه ڪيون ايتري لاء ته جي فڪس ٿيندو ته مسلمان پٺيان جيڪو اچيندا اي ان مهيني ۾ الڳ الڳ عبادتون ايجاد ڪندا ۽ طرح طرح جا ٻيا منجهه اعمال ڪندا تنهن لاء ڪري سيپريٽ آهي پر الغرض رجب چار حرمت واري مهيني مان هڪڙو مهينو آهي ان ۾ عمري جي ڪيئن فضيلت ناهي واخر دعوانا الحمدلله رب العالمين.